فرمان ولادیمیر پوتین درباره سفربر کردن نیروهای احتیاطی به ارتش روسیه نگرانی ها را به وجود آورده است. از جمله میان تاجیکانی که شهروندی روسیه را دارند، آنهایی که شناسنامه تاجیکی و روسی را دارند، میپرسند آیا آنها را نیز در دایره این معرکه به ارتش روسیه جلب میکنند؟ اگر از دعوت ها برای پیوستن به ارتش روسیه خودداری کنند، آنها را چه جزا انتظار است؟ و یا اگر سرباز ارتش روسیه شده به جنگ ضد اوکراین روند، آیا آنها را در تاجیکستان به جوابگری میکشند؟ ما امروز تلاش میکنیم به این و دیگر سوالها از دلربا سمدوو مدیر دفتر آزادی های شهروندی پاسخ گیریم. سمدوو و همکارانش سالهاست که در بخش حفظ حقوق سربازان و دعوت شدگان کار میکنند. تشکر که وقت جدا کردید. سوال اولی که مهاجران میپرسند، فرمان ولادیمیر پوتین درباره سفربر کردن نیروهای احتیاطی در نوبت اول جلب کدام گروه شهروندان را در نظر میگیرد؟ نسبت آن شهروندان روسیه می باشد که الکی در قوای مسلح خدمت کرده بودند، در ذخیره هستند یا یگان کسبی آمادگی حربی را دارند. یعنی نو بسته از آن که آنها دو شهروندی دارند یا نه، اگر جای دائمی استقامتشان فدراسیون روسیه باشد، آنها باید که به همین موبیلیزاسیون اگر دعوت شوند حاضر شوند. ما دو گروه شخصانی را داریم که هم شهروندی تاجیکستان و هم روسیه را دارند. اینها یک گروهشان هستند که در ارتش روسیه خدمت کردند و گروه دیگرشان هستند که در ارتش روسیه خدمت نکردند. آیا هر دو اینها را در دایره این فرمان به ارتش روسیه جلب میکنند در دایره همین فرمان موبیلیزاسیون؟ در اساس فرمان پوتین، نفرانی که الکی خدمت کرده در ذخیره جای داده شدند یا نفرانی که معلومات حربی دارند و ملکه حربی دارند، تنها آنها باید که در دایره موبیلیزاسیون به خدمت حربی دعوت کرده شوند. یعنی نوابسته از آن که شهروندانی دو شهروندی دارند، آیا آنها در قواهای مسلح روسیه خدمت کردند یا تاجیکستان خدمت کردند و پس به روسیه رفتند، آنها را هم میتوانند اینچنین دعوت نمایند. یعنی نفرانی که شناسنامه تاجیکستان و هم روسیه را دارند، صرف نظر از آن که در ارتش روسیه خدمت کردند یا نه، میتوانند جلب شوند. درست است؟ درست. یعنی در فرمان گفته شده است که باید که البته یکم درجه باید که شهروندی روسیه را داشته باشد. بین تاجیکستان و روسیه قانون درباره دو شهروندی است و در این قانون مقرر کرده شده است که شهروندان در کدام قواهای مسلح خدمت میکنند و اگر شهروندان در یکی از قواهای مسلح این دولت‌ها خدمت کنند، دولت دوم و یا اعتراف میکنند همچنین خدمت کرده و از این برمیاد که شهروندانی که در تاجیکستان خدمت کردند در اساس این قانون از طرف روسیه اعتراف کرده میشوند که آنها در قوای مسلح خدمت کردند، ملکه حربی دارند، در ذخیره هستند و اگر جای مقیمی، جای دائمی استقامت آنها روسیه باشد، به قید گرفته شده باشند در روسیه، آنها را روسیه میتواند که به جنگ دعوت نماید. یک سوالی که نافهمی ها را به میان آورده است، نفری که شناسنامه تاجیکی و روسی دارد و دعوت مقامات روسیه را قبول کرده به جنگ ضد اوکراین می رود، آیا در تاجیکستان برای این می توانند او را به جوابگری کشند؟ در اساس کنستیتوسیون اداره حربی این اداره کنستیتوسیونی است، هم در روسیه هم در تاجیکستان. اگر شهروند تاجیکستان شهروندی روسیه را نیز داشته باشد و جای استقامتی دومیش که من پیشتر گفتم روسیه باشد، و او را میتونند که به خدمت دعوت کنند. این در اساس قانون است. این چون قانون درباره دو شهروندی بین تاجیکستان و روسیه همین را مقرر کرده است که اگر شهروندان در جای مقیمی دائمی زیست خود باید که در قواهای مسلح به قید گرفته شده باشند. برای همین اشتراک در قواهای مسلح روسیه، اگر آنها شهروندی روسیه را داشته باشند، در اساس قانونگذاری روسیه در اساس موبیلیزاسیون جلب شوند، آنها باید که رفته خدمت را بجارند و به جوابگری جنایی جلب نمی شوند. ولی اگر نفرانی که شهروندی تنها تاجیکستان را دارند و اگر در عوض مبلغ رفته در اوکراین جنگ کنند، آنها رو میتونن به جوابگری کشند. درست؟ این درست است. نوابسته از آن از کدام طرف جنگ میکنند. شهروندان اگر علاقه شهروندی با همون دولت نداشته باشند، عهدهداری حربی در اساس شهروندی تنها به وجود میاد نداشته باشند، اون وقت البته خدمتی حربی نیست، این زرخریدی است. به جوابگری جنایی کشته میشوند. نفری که شهروندی تاجیکستان و روسیه را دارد و جای دائمی استقامتش هم روسیه است، به نامش اگر دعوتنامه آمد و آن را قبول نکرد، او را چه جزای انتظار است؟
бояд қайд кард ки пас аз он ки қонунҳои нав қабул шуданд пас аз фармони Путин ба як қатор қонунгузории ҷумҳурии Федератсияи Русия тағйироту иловаҳо ворид шуданд, аз ҷумла ба кодекси ҷиноӣ оз муқаррар карда шудааст ки барои ҳозир нашудан ё худсарона тарк кардани ҷойи хизмат ҷавобгарии ҷиноятӣ вазнин карда шудааст аз 5 то 10 сол. барои нагирифтан, яъне агар даъватномаро оварданду нагирифт ё ин ки ба дасти ӯ супорида нашуд ба ҷавобгарии маъмурӣ мекашанд. Лекин агар вай зиёда аз 2 бор 3 бор ҳозир нашавад, аллакай метавонанд ки ба ҷавобгарии ҷиноӣ кашанд. бархеҳо мепурсанд ки агар шаҳрвандони Тоҷикистон дар Русия ҳаққи иқомат ё вид на жительство дошта бошанд, оё онҳоро ҳам ба артиши Русия ҷалб мекунанд? албатта не, чунки оидадории ҳарбӣ танҳо шаҳрвандонро дар назар дорад. вақте ки онҳо иқомати доимӣ доранд, вид на жительство бо забони русӣ, онҳо оидадории ҳарбиро надоранд. онҳо аз ҳамаи ҳуқуқ ва оидадории шаҳрванд бархурдор нестанд. лекин ҳозир дар таҷриба хел маълумотҳо ҳастанд ки нафароне ки иқомати доимӣ доранд, онҳоро бо роҳи тезтар, осонтар шаҳрвандӣ дода ба артиш ҷалб карда истодаанд. аз ин бояд эҳтиёт шуд. чӣ хел эҳтиёт бояд бошад? агар онҳо бояд дарк кунанд ки агар шаҳрвандиро гирифтанд, албатта оидадории хизмати ҳарбӣ ба ӯҳдаи онҳо, ба кифти онҳо меояд ва метавонанд ки худдорӣ кунанду пас дертар гиранд. хуб, як корбари радиои Озодӣ пурсидааст ки агар даъватнома гирифта ба Тоҷикистон ё кишвари дигар фирор кунад, чӣ оқибат дорад? дар асоси кодекси ҷиноӣ ҷавобгарии ҷиноӣ барои фирор ё ин ки худсарона тарк кардан ё ҳозир нашудан вазнин карда шудааст, аз 5 то 10 сол метавонад ки ҳукми зиндон гирад. мақомоти Русия аз муҳоҷирон даъват карданд ки ба артиши он кишвар пайванданд ва дар муддати кӯтоҳ соҳиби шиносномаи русӣ мешаванд. қабул кардани ин даъват барои онҳо ба назари шумо чӣ оқибатҳо ва ё чӣ паёмадҳо дорад? албатта Федератсияи Русия манфиатдор аст ки зиёдтар шаҳрвандонро ҷалб карда, зиёдтар шаҳрвандонро ба ҷанг зидди Украина фирсонад. лекин шаҳрвандони мо, шаҳрвандони Тоҷикистон, умуман инчунин шаҳрвандони Русия бояд дарк кунанд ки ин ҷанг умуман хуб нест, ин ҷанги тоҷикистониён нест, баъз иштирок дар ин ҷангҳо худдорӣ кунанд. ягон шаҳрвандӣ, ягон маблағ кофӣ нест ки рафта бар эвази он дигар инсононро кушанд. хуб, дар ин миён хабарҳое аст ки мақомоти Русия зиндониён ва баъзе аз муҳоҷирони боздоштшударо бо ваъдаи додани шаҳрвандӣ ба ҷанги Украина мебаранд. оё шумо ягон муроҷиатҳое дар ин замина дарёфт кардед ё не? дар ҳақиқат ба мо ҳам муҳоҷирон занг заданд, хешовандони муҳоҷирон занг заданд, онҳо ҳуҷҷатҳои кофӣ надоштанд, дастгир шуданд ва ба онҳо пешниҳод карданд ки агар онҳо розӣ бошанд, метавонанд ки ариза навишта шаҳрвандиро бо роҳи сабук карда шуда гирифта, пас аз баргаштан аз Украина паспортҳои худро мегиранд ва агар онҳо розӣ набошанд, онҳоро метавонанд ки депорт кунанд. шарт ҳамин буд ки назди онҳо як интихоб гузаштанд, депортшавӣ ба Тоҷикистон ё ин ки ариза нависта шаҳрвандиро гирифта 2 ҳафта аз учебка гузашта, учебкаи ҳарбӣ ба ҷанг рафта, пас аз баргаштан метавонанд ки шаҳрвандиро бо роҳи осон сабук карда шуда гиранд. шумо чӣ маслиҳатшон додед? мо албатта маслиҳат додем ки беҳтараш ки дар ҷанг иштирок накунанд. бинандагони азиз, ёдовар мешавем ки ҳамсӯҳбати мо буданд Дилрабо Самадова, мудири дафтари озодиҳои шаҳрвандӣ. шумо агар суоли дигаре доред, метавонед ба мо нависед. Дилрабо, ташаккур ки ба суолҳои корбарони мо посух додед.